اوان داره هانی İzmir'i تچم دینم وی مملکتی 50 روزان سر با فروتون وی چیده به وی 50 روزی داتا به آنها گوری سازون و گندان هر گنده آیری هنده گندان هایی برفن هنده جیر چیچک دکرنه هنده گندان دا آنها گوری سازونی ملت دیش خارد به همجی کنان اجمرا مینه نمینه اویشه دار اسپایی وی مملکتی هانی که سیف ورم اسپایی ده گوز وانه دا گل اسپایی ورم ناده ملی گواشه ورم هایی باشه باخچه سرای زاتان زاسپایی وانه دا ورم هایی گل زیده من ندیه یعنی ها وانه دا جی گوزه خال گوزه دانه لی ورم هایی که جی باشقه آنها گوری توپراخی یعنی اف داره هانی که دانی کیجان داره کیج توپراخی به او جه ورم دیده ورم هر جایی که اف نه مثلا هر مملکت دگیشی که سیف زر قیسی له ورمی زفته ایواز ورمی ده شام باشه سپایی چید به شام به گسترش ملت دان نو باخشی خودان نو منزل لغاندا ده سیوگی راگی با توان دارند بینی ابدار همه آشیکرینا همه جه آشیه او آشیه پیدا تو جیوی وگی تمیز وگی و به آشیاوی داره دا خف نبه برای آشیاوی جیده ملی قبله داست سپایتر شد به آشیاو سر داره که مردم ملی قبله گونشلق لیده ده زاست پای شد به 2 سالاندا دیده خارن یعنی خارنه هنده داری بیای آنها وقتی آشی کردن میوه بیای او میوه این سال بیای یتیشمیشته به شد به بله ما اوساجی دیه aynı par medaniye par aynı par daniye par meyveyi xoriye ye güzeci xoriye و ye zerdeleji و ye seveji işte mesela darovi ev dاره وی مقام هانی که دانی سپای توپراق هایی وکه هاوینی جی نهلی میته به آف بتا آفدان هی مثلا قنال هی به هی سیستم ها بریان چکه هده دست آفده وی مقام هانی که همون دارن ددن ملته شخارا یتیشمیشتکن بلکه خدا هست که خیرا مجیجه به دواران جا پازه جرا چتره گبرا پازه بچه که قواتلیه او جی هنده گبری زیده نخبن گبرا سال اولی تشاوتینه گبرای بلا هنده به و یا خواهید که لفت که به آب نمینه امدانین مبخوازه بلکه ما آنها 10,000 تا افدار هانی که مبخواه یتیشمیش کریه دست خواه یتیشمی اونا ایشه عربان جوید که انتخواه سیوه و زردله گوزه و کارچینه هر نوعی ما یتیشمیش کریه اتابی به نوعیت عجیبه یعنی تو به جهازی ونداره همه دانم تو عش نبنه تقدم تا نزونی او اینجا همه هشت بکویدن چه تبزانی دانی لبین افدا عجیبه 10 شبن 20 شبن فیات اویجی مثلا فیات اویجی میگونه فیات کیلو میوه وی فیات آقا چویا بیدا خیر اوی زافزیده یا انسانی وی داره دانه یتیشمیش که جوک تخوا حیوان تخوا انسان تخوا هر تشتی ویدا فایده لاش میشته به فایده وی تشته هانی که همه کسی ده یا بیدا هشیلخ باخچالخ zaten dünya da güzel oluyor. Yani durumu dاره evet bro. Veci gitti persa dara güzi ki dara güzi vi memleketi Gavaşı Edremit'i Bahçe Sarayı. Şataki. Vanci hani ki dara güzi zah. Mili uzapi. Mili on daran az gerama dare on hebenci gele zede spay demek ki toprak havi yavi ne. Spay birimin nada yani zede mazın nabe. Bahçe Sarayı çedbe hamle tüpte kütük. Çavroyu tüpte 5-6 metre, çavro güze tüpte 5-6 metre. Gene kütük, gene mesela güze ömrü 500 sal. Ona miksede dor hep 500 sal avdor yaşamıştı be. O verimici de sununda diso fayda. Suna ucu fayda. Dedi dora ki mesela kütük o kafiruşi. Belki Türkiye'de doğru bir nişavut. Yani her tişteki fayda. 25 güzane, 20 güzane, 15 güzane, dahana. Ye doğru güze. Ye diyeceğim ama genellikle 15 milyon hem tefruşin. Çoğunluğu ama 15 mesela sev, tüy, erik, meyve همه 15 هم تفروشین. ملت جی بخوا. اما 20 سال جه هم ویدارتی نوی مملکتی هانی که. مثلا هم تینی مملکتی دنم ملت به تا بی ملت فایده لشمیش تبله اما سال پاشتر خوشتر دیدم و یا ایساب چه که نخوشی هانی که کتیا ارتالاق ملت گندان گله نه همچی چه که ساتش هم کیمه ساتش گله ایسال خوش نه بینی هر داره ویا
ملت بجه شهر دو نه قهوه نه لقونته نه دکان وگیریه ام نکارین بشین گرین دیسه جامعه جرا لازم به عرب خواهد هگیرتی ایش خواهد بینه تو چه فایده داره گله نخواشگره هیا نه انسان اگه نخواهد بشه نه باخشه که دار روی نه وقتی اوی هوای وی باخشه دای بهارات وی دای یعنی ای پیجه فایده جد بینه ذاتا گله نخواهشی فایده لش میشته به دار زف این عملیه ذاتا چوغلقا داری منفعت وی ذاتا خستلق انسان ترا کرد سزونا خواهد مثلا به وستانی نه من داره هانی که چام نه یاد وستانی بلگا خواهدوارینه دما بی بهار مثلا رح آخده ها چیچک خواهد یا انسان مثلا اکسیژانی داده انسان اکسیژانی داده دنیای دار گله فایده لیه گله منفعت her türlü دار منفعت و داره زف. Yani bizim Van toprağında millet para kazanacağı bir ceviz bir kiraz. İkisinden para kazanabilirler. İkisi de güzel meyve fidanıdır. Ondan sonra öbür tür bitkiler olsun hepsi de yetişiyor yani. Elması olsun, kirazı olsun, kayısı olsun, şeftalisi olsun. Bunlar bizim kendi toprağımıza uygun fidanlar yani. Şimdi öncelikle çoğunluğunu açıyoruz. Yani fidanın aşı yeri var. Aşı yeri güneşe bakacak şekilde şu kadar dışarıda kalıyor. Bir iki parmak hizası kadar dışarıda kalıyor. Onu güneşe bakacak şekilde ekiyoruz. Toprağını atıyoruz. Gübreyle karıştırıyoruz. Ondan sonra toprağın üstüne boşaltıyoruz. Can suyunu veriyoruz. Can suyunu vermezsek olmaz. Can suyunu veriyoruz. Onun haricinde de başka bir şey yok yani. 2 günde bir suyunu veriyoruz. Tabii bunun suyunu güneş batımına doğru verdiğimiz zaman daha iyi oluyor fidan için. Serinliyor fidan. Daha güzel oluyor yani. Sulak fazla suyu sevmeyen sedir çamı var mesela. Sedir çamını ekersek o kendisi zaten sağlam bir bitki. Genellikle mezarlığa falan ekerler. Mezarlıkta da fazla su vermezler yani. Onun için sedir, karaçam, iki çamı da tavsiye ederim. Mesela onlar güzel hem erken büyürler hem de suyu fazla sevmezler onlar. Bugün bahçende 2 tane ağaçla uğraştığın zaman için senin için de güzel olur. Hava değişimi yaparsan da ondan sonra vaktini geçirirsin. Yani ağacın hiçbir zaman hiç kimseye zararı olmamıştır şimdiye kadar. Güzeldir yani herkese tavsiye ederim. 30 senedir bu işin içindeyiz. Ayrıyetten İzmir, Ödemiş'te de kendi üretimini kendimiz yapıyoruz. Çamı olsun, bitkisi olsun. Her türlü çamın meyve fidanının da garantisini verebilir. Çünkü kendi üretimimiz bunlar. Sağlam, sıkıntı yok. 15 liradan satıyoruz biz burada. Zaten kısa bir dönemi var. 2-3 aylık bir dönemi var meyve fidanının. Yani milletin bir an önce erken davranıp almasını tavsiye ederim.